دوستا و قومای گل، سلام. آمد ماه محرم را که استه برای تمام دوستانان امام حسین علیه السلام که استه تسلیت عرض مونم. امروز که استه می‌خوایم قد شمو که استه درباره مشکلاتی که یک دنه فلاسفر که استه پیش مونه، درباره ازو که استه گپ دیم. دیگه امروز از مو که استه پیشینه تایم که استه بارش کدد کم پیشتر، دزی روزا گرمی زیاد شده. امروز هم کافی که استه گرمی زیاد شدد، لیکن امروز پیشین خوب شدید گرگر دراغ بود و اینال که استه بارش بود. بارش تازه ختم شده. بعد از بارش که استه ما شتم که برای شمو که استه یک ریزه نقل از سیریزی که ما درباره فلسفه جور مونم، درباره ازو که استه قد شمو که استه پیش کنم. خب، تایم شمو ره که استه ضایع نمونم، موری طرف تاپیک که استه. خب، پیش ازی که ما تاپیک ره که استه شروع کنم، ما عادت مه استه که ما که استه می‌خوایم کم از اکسپیرینس از خود خو درباره دوستا بگم، خاص طور پر وقتی که تاپیک فلاسفیکل استه. وجه شی چیز استه؟ وجه شی استه که ما می‌خوایم دوستا ره بگم که وقتی شمو نام یگو کټه سبجکت ره میشنوین مثل فلسفه وری، ای نی استه که مطلب شمو بگین یار اگو آدما استه که اونا اسپیشل آدما استه، اونا که استه اسپیشل ټیلنټ دره یا اسپیشل دوران استه یا د اسپیشل ملک استن یا د اسپیشل جگه استن یا د اسپیشل اگو ایجوکیشن بک گراوند درن که اونا که استه حق درن که درباره ازی موضوع که استه سوچ کنن، غور کنن، فکر کنن یا اگو چیز بدر کنن. مقصد ازی ویدیو های که استه چهارمنه استه، منی سیریز بارش که استه دوباره کم کم شروع موشه، اگرچه آفتاو که استه کلیر شده، ما که استه گفتگوی که استه جاری میلم. اگرچه مقصد ازی ویدیو های استه که شمو ره بگم که شمو هم که استه ای کارا ره که استه می‌تنین. بیشک که استه شمو و مقصد ازی ویدیو هم مطلب شمو اگر ازی پیش نه ویدیو هم گوش کده باشین، ما که استه امی دستنکشن منی شی کدم، بله شی که استه کافی امو ره زورم زدم و دوباره که استه امو ره ریپیت کنم. گفتم که استه مثلاً مو دو گروه سوالا که استه دری، یک دنه استه که او ره مو تکنوکریټس که استه موگی، مطلب تکنیکل سوالا استه. یک گروه سوالا استه که اونا که استه عامیانه سوال استه، روزمره سوال استه که تو زیر ازو کامن سنس خو استعمال. وجه ازی که ما زور می‌زنم از خاطر ازی استه که شمو ره بگم که شمو خودون شم ای کارا ره که استه می‌تنین. مطلب شمو که استه بعض اوقات بغیر ازی که شمو ریالایز کن، بغیر ازی که شمو ریکارد کن، بغیر ازی که شمو پیش مردم بگین، خودون شم ای کارا ره مونین. مثلاً شمو بعض اوقات که استه پارت تایم فلاسفر استین. خو ای گپا نمی‌خوایم ریپیت شنه، بوری طرف که استه پرسنل اکسپیرینس خود خو، امو تر که ما قد شمو که استه وعده کده بودم. خب، اکسپیرینس از ما ایتر بود که ما بگم ما شاید 10م تا 12م منی انزی دورانیه که استه، شمو خبرین دزی دورانیه که استه انسان بسیار زیاد متجسس استه، بسیار زیاد که استه کیوریس استه. خب، دیگه مطلب ما دزی دوران که استه یک چند چیزا ره که استه تو یاد می‌گیری. شمو خبر استین، شمو 9، 10th که استه شمو اولنه سالا استه که شمو سیریسلی مطلب شمو طرف ساینس که استه مورین، نه، بنیادی تعریفای شی ره که استه میشنن. باز 11م، 12م امو ره که استه شمو امو ره کم مطلب د گهرایی مورین که استه. باز ما هم که استه چرا که دمزو لیول که استه بودم، باز امزو خاطر که استه بعض چیزا ره که استه ما تو موکدم، ایتر یک ریالایزیشن مایه نه بری آدم که استه تو مونی یار یک چیز استه که او بار بار که استه د منی مختلف چیز که استه ریپیت موشه. باز ما د نظر ما آمد که ما یک چیز ره که استه شاید دیسکاور کدم. دیگه مطلب برای ذات خو، مطلب، خب، مطلب او که استه بود یک ذاتی نقطه نظر از ما که استه بنیاد شی که استه جور موشد. ما اول که استه او ره بنیادای شی ره موگم، چرا ما دزو کنکلوژن رسیدم و او چیز استه و ازو بعد مشکلات شی ره باز موگم. باز موگم که خو او مشکل صرف از ما نبوده، بلکه او مشکل که استه از زمانه پلیتو گرفته تا امی موجوده دور که دز مو استین، هر چقدر کټه کټه شمو که استه فلسفیا که استه گفته می‌تنین، برای ازنا که استه تمامی ازنا، برای تمام ازنا که استه ای چیز کامن استه. باره شروع دیگه از ما نوټس که ما لیکای کده بودم تو که مطلب که استه تر موشه درم. به هر حال، ما که استه گفتگوی که استه جاری میلم. خب، کنکلوژن ای بود، منی 9، 10th که استه مو خواندو ره شروع مونی، تو اونی فرض مثال موگه یک هایدرولوژیکل سایکل نه، مثلاً که استه یکی تو موگی یار از سمندر که استه از مو چطور آو میرسه، مثلاً بارش که در بله سر از ما مونه، ای آو ازی خو یک حصه سمندر بوده دیگه، بخار آو جور شده. باز آمده بارش جور موشه، باز امی بارش که استه موره ندی، دریا، باز امی واپس منی سمندر موره. تو خو د صورت یک که استه سایکل که استه میچله. باز امو تر کسته منی خود سمندر کسته، بس تو منی که مطلب شمال زمین یخ استه، غولی کسته خط استوا کسته گرم استه. بس آو یخ کسته که گرنگ از شمال تا مایه، بس امی کسته آو گرم کسته بال موره طرف نورت که موره واپس یخ موشه، واپس د طرف خط استوا واپس گرم موشه. یک سایکل کسته ایته میچله که مطلب او کسته منی سمندر هم کسته، مطلب طرف شمال جنوب سمندر، جنوبی زمین کسته شمو توخ کنین، مطلب دو مختلف کسته او اوشن کرنټس کسته موره موگه. خو بس از او بعد کسته ما توخ کدم بلی زمین، توخ کدم، گفت یار اینجی کسته راک سایکلز استه، مثلا کسته امی سنگار که شمو مینگرین، اینا هم از خود یک سایکل تیر موشه، منرل سایکلز استه، اونا هم کسته از خود خو تیر موشه. حتی امو زمین که ما بلی شی میشنی، فر مثال اینی زمین میشنی، تو موگی یار فول زمین سخت استه، یا حتی که کوره کسته که تو منی امو کسته سایکل تیر موشه. به عنوان مثال کسته برای از ما کسته بسیار حیرت انگیز بود که مثلا کسته ما اوفیلایټس که نزدیک کویټه استه، مثلا کسته شمو اونایی که مسلم باغ رفتن، از کشلاق کم پیش که موری تو طرف مسلم باغ، امو جگه کسته تو مینگری که مطلب اوفیلایټ ډیپازیټس استه. اوفیلایټ ډیپازیټس مثلا تو د عام زبان کسته، د عام چیمای عام آدما صرف کوهای سیاه سیاه کسته معلوم موشه. دیگه او اوفیلایټس کسته بیسیکلی سنگا استه که مثلا یا کوها استه که اونا کسته سطح سمندر ره کسته جور موکده. یک زمان اونا کسته فول د گهرایی سمندر بودن، امروز کسته فول د خشکی شده. منی بلوچستان د اون جگه کسته سمندر چیز که جیل شمو د قراری کسته گیر نمیتنین، لیک مطلب کسته مو درو گپ شی ره میزنی. پس ما که توخ کدم یار، هر چقس که مطلب تو منی یونیورس استه، مثلا منی چیز استه، اونا تمام شی کسته از خود یک د طور یک سایکلیک پروسس کسته میچله. حتی که انسکټ کسته شمو میگن یا حشرات میگن، اونا تو خو از خود یک لایف سایکل دره. پس ما توخ کدم خو اینا هم لایف سایکل دره، پودا کسته از خود لایف سایکلز دره. بس گفتم خو زنده آدم هم کسته استه. بس مطلب ایتر بگی که نباتات، بس از بعد کسته منرلز کسته، بس راکس، امو تر که ما گفتم، حتی که آب و هوا، دیگه ما هر چیز که مطلب منی یونیورس توخ کدم، تمام ازینا کسته سایکلیکل استه. حتی که شمو د ریزترین پارټیکلی که مطلب شمو چیزا کسته جور شده، مطلب فطرت ره که جور مونه یا نیچر که جور مونه، مثلا شمو د لیولی سب اټامک پارټیکلز که مو موری، مطلب گپ میټر و انرژی ره میزنی، مطلب د ریزه لیول ای سایکل اوقس تیز موشه، د چیم از ما دیگه، د اندازه از ما، د ډیفینیشن از ما، مثلا کسته د فهم از ما د ازو زمان کسته ایتر بود که یاره تو د زی لیول میرسی که تو د یک وخت گفته نمیتنی که ام یک چیز آیا ای کسته پارټیکل استه، یعنی ذره استه، یا او کسته انرژی استه. امو او رم کسته ما د عنوان چیز اوش موکدم، او رم کسته ما د عنوان سایکل اوش موکدم. بس موگفتم یار ای چر که از بس که سایز شی ریزه استه، سایکل ازی اموقس تیز موشه. بس هر چقس که یک او چیز سایز شی کټه موشه، پروسس شی کټه موشه و رفتار شی کسته اموقس سلو موشه. بس نه صرف کسته د زی لیول کسته ما توخ موکدم، بس د زی لیول هم کسته توخ موکدم. مثلا کسته د منی معاشره انسانی هم کسته، مثلا کسته شمو مینگرین، مثلا سیاسی نظام ره کسته یا مطلب نظام یک ملکا ره کسته مو توخ موکدم. این از زمانه اریسټوتل کسته او سایکلیک سیستم ازی کسته بود که مثلا موگفت یار اگر یک جای که دموکراسی که استه، بس منی ازو یک چند گروه کسته طاقتور جور موشه، بس اونا کسته اولیگارکی کسته جور مونه. بس اولیگارکی کسته مثلا اگو کسته از منی ازنا کسته طاقتور موشه، او کسته مثلا کسته کنگ جور موشه، مثلا کسته بس اور کسته واپس چپه موشه، واپس دموکراسی مایه. مطلب یک سایکل کسته منی ازی میچله، باز واپس اولیگارکس کسته مایه، باز واپس کسته مطلب یک سیستم، مطلب ما درو سمپلیفای نم چیز ره کسته. دیگه ما توخ کدم که یاره مثلا کسته حتی د باره سیویلایزیشنز کسته مو گفته میتنستی که مثلا کسته یک وحشی قوما کسته یک زمان مایه کسته شار ره کسته قبضه مونه، بز استه استه اونا خود اونچی سیویلایز موشه. باز یک وحشی قوم دیگه مایه، بز اونا ره کسته چپه مونه، بز اونا کسته استه استه شهری موشه، خو واپس اونا بنیاد یک سیویلایزیشن میله، بس دیگه چه مونه. بس توخ موکدم یار اگر از لیولی ریزترین ذره گرفته تا لیولی یونیورس ره هر پروسس ره که ما توخ موکدم، چاهے که او انسانی باشه چاهے که غیر انسانی باشه، تمام شی کسته از یک سایکلیکل سیستم کسته از ایتر کسته تیر موشه. خو اهمیت ازی کسته برای از ما کسته چیز بود. اهمیت از ما کسته، ما اول گفتم که ما چطور دزی نتیجه رسیدم. خو یک بچه که مثلا نهم، 10م، 11م، 12م میخوانه، لیول سوچ ازو کسته دمزی لیول می‌رسه و او بسیار خوب نتیجه بود. ما امی آلم که ما دوباره ټایم سوچ می‌کدم، برای از ما کسته بسیار امپریسیو میماد که مطلب ما د جای ازی که هر ازی پروسس جدا توخ کنم، تمامی ازنا ره کسته ما د عنوان چیزا توخ کدم. و او بنیادی وجه شی از کجا بود؟ بنیادی وجه شی کسته ازی بود که مطلب از سوال پلیتو بود. مثلا کسته د دور افلاطون که مو درو سوال شی مونی، د دور ازنا کسته مثلا کسته اونجی سه گروه کسته بودن. یک گروهی فلسفیا کسته اونا ایتر سوچ می‌کدن که امی فطرت کسته، امی نیچر کسته، او کسته تبدیل نموشه، تمام چیز کسته امی تر ثابت استه، منی ازو کسته یگو تبدیلی نمایه. ای تبدیلی که مایه کسته فقط فهم از مو استه، فقط اکسپیرینس از مو استه. باز یک گروه دیگه بود، موگفت، اونا موگفت نه، اینجی کسته صرف کسته تبدیلی هی کسته واحد حقیقت استه، دیگه هیچ چیز کسته ثابت نیسته. مطلب ای منی دو گروه کسته منی ازنا کسته بودن. باز منی ازنا کسته یک گروه دیگه ای مطلب خود یونانیا بودن. باز علاوه یونانیا کسته یک گروه دیگه کسته مردمایی که از دیگه ملکا میمادن، اونا کسته د اینجی کسته چیزا می‌کدن. د منی خود یونان کسته اونا زیادتر تریول موکده، از منی مختلف قوما تیر موشده، از منی مختلف ملکا کسته تیر موشده، اونا ره کسته د نام سوفیست توخ موکده. باز اونا چی رنگ گروه مردم بوده، چی رنگ گروه تینکرز بودن، اونا دزی گروه بودن، چرا که اونا از منی مختلف مردما کسته تیر موشدن و مختلف هر ملک ره که مردم شی توخ موکدن، اونا کلچر شی کسته مختلف بوده، نظام حکومتای شی مختلف بوده، عقاید شی کسته مختلف بودن. باز اونا که میمادن، اونا باز ای ره سوال موکدن، اونا د بله ریلیټیویزم کسته عقیده داشتن. اونا موگفتن یاره، هر چیزی که تو اید نمیتنی، انسان اید نمیتنه یک ثابت کسته حساب کنو که بنیاد علم ره کسته جور کنه، یا فر مثال تو نمیتنی یک سالیډ بنیادای اخلاق داشته باشی یا نظام حکومت ره داشته باشی یا خود فطرت کسته. مطلب دی هر کس د هر علاقه کسته ای تبدیلی موشه. چرا که اونا هوش موکد که مثلا کسته هر علاقه، امی تر که ما دوباره گپ خو ریپیټ مونم، البته هر علاقه از خود خو رسم و رواج شی، نظام حکومت شی، خوراک شی، تمام چیز شی کسته مختلف بودن و هر کس اونا خیال موکدن که مو هی کسته ثابت استه. خو دزی غول کسته افلاطون کسته وقتی که میشنه درباره ازو غور فکر نه، شمو خبر استن که ما از خاطر ازو ره کلو مطلب سوچ خو یک طرف، مطلب طرز لیکای شی کسته ما خوش درم، از خاطر ازی که او د صورت گفتگو کسته، د صورت ډایلاگز کسته لیکای مونه. شمو خبر استن که او پنج مختلف ډایلاگز دره کسته و او سبجیکټ ها ره که او چیز موکدن، مطلب درباره هر سبجیکټ که او چیز موکدن، د زبان مختلف آدما کسته اور منی ازو کسته گفتگو موکدن و یک فیوریټ کرکټر ازو شمو خبر استن که او سقراط استه. خو دیگه اینی شی کسته اینالی ما می‌خواستم منی ازی کسته او افلاطون کسته قد یک چیز دیگه مایه. او موگه یار، امی فیزیکل چیزا کسته، امی چیزایی که مو می‌تنی محسوس کنی شی ره کسته، اینا همیشه د حالت تبدیل استه. لیکن علاوه ازی کسته یک دنیای دیگه هم استه، او دنیای فارمز استه، او مطلب یک میتافیزیکل دنیا استه. او کسته که اور کسته صرف فلسفیا کسته دزو می‌رسه. به عنوان مثال کسته یک بلوک چیزا کسته می‌تنه سه کنجه شنه، لیکن ترایانگل کسته یا مثلث که مو موگی، اور توخ کو مطلب او از خود یک ریاضی فارموله ها دره. مثلا شمو هر سه انگل شی ره یک جای کی می‌تنین، د کسته سمیشن ازو کسته تمام شی یک رنگ موشه. فر مثال دو انگل ره کسته شمو توخ کده سیوم انگل ره کسته شمو پیدا می‌تنین. شمو خبر استین، شمو دوستا کسته تریگونومتری کسته خواندین یا درباره مثلث کسته خواندین، امو تر کسته درباره جیومتری اگر شمو خوانده باشین، تمامی ازنا هر کدام ازنا کسته از خود یک فارمولا دره. مثلا یک بلوک چیزا می‌تنه د صورت دایره شنه، دیگه او دایره می‌تنه ریزه باشه، کټه باشه، هر فارم شی باشه. دیگه توخ کو او موگه کسته بیشک دیگه فارم که مطلب فیزیکل چیزا دره، او خو منی شی تبدیلی خو مایه، لیکن اکچوال سرکل که مطلب فارموله شی استه، او کسته همیشه سیم کسته یک هی فارموله ره کسته فالو می‌تنه. باز او کسته یعنی دو مختلف دنیا ره جور کده، یک دنیایی که مثلا کسته آیدیل استه، یک میتافیزیکل استه که مثلا او کسته همیشه ثابت استه، مثل فارموله های ریاضی وری کسته. باز یک فیزیکل چیز استه که اونا کسته همیشه منی ازی کسته تبدیلی مایه. به هر حال ای خو مطلب شد یک بنیاد شی کسته ما می‌خواستم برای شمو جور کنم، یک مقدمه کسته. خب، ما وعده کده بودم که شروع گفتم خو مشکلات یک فلاسفر کسته چیز استه. مشکل شی استه که افلاطون کسته، او کسته بری از خود یک مقصد تعیین کده بود. مقصد ازی بود که یار موگفت مو کسته اگر فرض مثال تو یک اخلاقیاتی سوالا که مایه، مثلاً تو د یک نتیجه که می‌رسی، امی تر که ما مطلب دوالیزم فطرت را کسته ما برای شمو کسته قصه شی کدم که مطلب افلاطون رسیده که مطلب موگفت دنیا کسته دو فارم دره، یک فارم فزیکل شی که مثلاً تبدیل موشه، یک فارم شی کسته که مثلاً متافزیکل شی کسته او تبدیل نموشه. دیگه منی ازی کسته بزو کسته درباره وقتی که مطلب دایلاگ موگه، منی ازو کسته وقتی که اخلاقی سوالات بدرنه، د نتیجه ازو کسته او بری از خود یک آیدیل سیتی کسته جور نه، او چیز ره کسته مو مدینه فاضله موگه. یعنی وقتی که او سوالات اخلاقی ره که درباره شی غور و فکر منه، بری ازو کسته یک مقصد تعیین نه. مقصد ازو چیز استه که تو یک سیتی استیت جور نی که مثلاً کسته منی ازو آیدیل استه. دیگه مثلاً کسته بس چرا آیدیل استه؟ بس منی ازو رولر که مطلب می‌گیری یا حکمرانای که می‌گیری، اونا کسته انصاف استه، عادل استن. بس ای چیز ره که تو جور منی کسته بنیاد شی کسته د بلی عدل استه، بلی انصاف استه. بس اینی جی مشکل چیز استه؟ مشکل اینی استه که مو سوال عدل استه که مثلاً تو خو مطلب گپ خو بسیار ساده استه و ای مناسبت هم دره د ماه محرم که استه. مثلاً کسته تو موگی یار ما یک دنه آیدیل، مطلب ما اخلاقی سوالات تو اکسپلور نی، اکسپلور نی، اکسپلور نی، تو آیدیل سیتی خو هم کسته بری از خود کسته جور منی. بس تو موگی یار ای سیتی کسته بنیاد نظام ازی کسته د بنیاد عدل استه و چیزا کسته رولر ازی یا مطلب حکمران ازی هم کسته منصف استه یا عادل استه یا انصاف دهنده استه. خب، د ازی لیول که تو رسیدی، بس سوال کسته سوال انصاف مایه. ای کسته بسیار یک مشکل سوال استه. از خاطر ازی استه که فرض مثال د نظر پلیتو ای تر آمد که یار فرض مثال سیتی باید تر باشه که د منی ازو کسته دیگه مردما کسته یک خاص چیزا ره که فالو منه، اونا کسته مطلب قابل شهریت استه. مثلاً تمام مردما کسته نیسته. یعنی مثلاً کسته او یک استریکت دفینیشن استه. بلکه مطلب ما برای شمو کسته مطلب د گوش که تو مونی برای تو آسان استه، لیکن وقتی د عمل که مایی برای تو مشکلات مایی. بلکه مثلاً ما یک سوالا بیدم، یک طریقه اکسپلین کنم د جای ازی که ما از افلاطون برای شمو چیز کنم، چرا که او یک مختلف معاشره میشیشتن، د یک مختلف دور میشیشتن. بلکه ما از دور از خود کسته و از چیزای از خود کسته، از اکسپیرینس که برای شمو فمیلیر استه، از اونا کسته برای شمو مثال بدم. د عنوان مثال مثلاً کسته منی اسلام کسته موگه یار تقوا نه، مثلاً کسته ای بنیاد برتری استه منی انسان ها کسته، د دیگه لحاظ کسته انسان ها کسته تمامی شی برابر استه. خب، مثلاً تو موگی یار مو تمامی انسان ها کسته برابر استه، لیکن وقتی که تو یک معاشره منی که بنیاد شی کسته د بلی تقوا استه و تو منی ازی کسته موگی یار اینجی مسلمانه، اینی کافره، اینی مشرکه، تو تقسیم بندی کدی. مثلاً تو یک گروه بنیش تقسیم گروه کدی، د گوشه آدم خوب معلوم موشه. مثلاً تقوا، مردمایی که متقی استه، مردمایی که پرهیزگار استن، کسته بنیاد یک معاشره جور شنه. فرض مثال تو بگی رولر شی هم کسته متقی باشه، پرهیزگار باشه، حاکم شی هم کسته و ای معاشره کسته اگر د بنیاد تقوا که بود، تو موگی یار یک معاشره استه که بنیاد شی بلی انصاف استه. ساده گپ دیگه، ما برای شمو خالی کسته می‌خوایم آسان کنم. لیکن مسئله ای تر استه، او آدمایی که د منی او بچه یا او دختروی طفل که د منی خانه هندو پیدا موشه، منی خانه عیسائی پیدا موشه، منی خانه ملحد پیدا موشه، منی خانه یگو آدمی پیدا موشه که او کسته مطابق دفینیشن از مو کسته مسلمان نیسته یا مؤمن نیسته یا فرض مثال کسته اخلاقیات ازنا کسته قد اخلاقیات از مو کسته مختلف استه. بس او آدما کسته منی ازی نظام حکومت قد ازنا چی کار موشه؟ چرا که اونا پیدایشی هی منی یک مختلف اخلاقی نظام پیدا شدن، منی یک مختلف عقیده کسته پیدا شدن. او کسته منی ازی معاشره کسته اونا چی کار موشه؟ اونا از منی ازی نظام کسته اونا برو بدر موشه، یعنی د دیگه زبان کسته اونا قد ازنا کسته ظلم موشه. دیگه اگر حقیقت مو توخ کنی، یعنی مثلاً مو توخ کدی یار یک معاشره استه که بنیاد شی بلی عدل استه، حاکم شی هم د نظر از مو، مطابق دفینیشن از مو، لیکن منی امزو نظام کسته قد یک بلوک مردمایی که اونا گناه از خود ازنا نیه، مطلب یک بلوک اولادای ریزه گفتم، اونا طفل خو معصومه، پیدا موشه، اونا منی یک مختلف خانه، منی یک مختلف نظام، منی یک مختلف کلچر، منی یک مختلف چیزا. دیگه تو خو د بنیاد ازو کسته تو چیکار موشه، بلی ازنا کسته زور موشه. این مثلا شمو از جدید دنیا کسته فرض مثال، مثال ایران را کسته بیدین، اینا تو خو مطلب مذهبی شیعه استه دیگه. حالی اونجی حکومت ولایت فقیه استه، فلاسفر کینگ خود افلاطون کسته بلی ازو کسته حکومت مونه. دیگه منی امزو کسته شمو کسته مینگرین یک بلوک آزره که مثلا کسته منی ازو ملک که پیدا موشن، لیکن چرکه اونا کسته ایرانی نیستن، چرکه اونا شهریت ازو ملک کره ندرن، باوجود ازو که مذهب شی شیعه، باوجود ازو که زبان شی فارسی استه، شمو مینگرین که اونا کسته از حق تعلیم محروم موشن، از حق روزگار محروم موشن، مطلب کاروبار نمیتنن، از حق ازی که خانه بخرن، از حق ازی که مثلا مثل دیگه اور حق داشته باشن که د ووت بورن، از خود خو حکمران انتخاب کنن، تو خو ازی تمام چیز کسته محروم موشن. باوجود یک نظامی که دعوا مونه که مثلا کسته مو ای نظام از مو کسته بنیاد عدل الهی منی پوری دنیا موشه، یعنی انقلاب مهدی کسته، یعنی مثلا دنیا را پر از عدل انصاف مونه، مو بری ازو تیاری نی. د منی امزو دنیا امو افرادی که دمزو عقیده را فالو نه، امو زبان را کسته فالو نه، زبان ازنا فارسی، امو تر که گفتم، کلچر شی سیم استن، مذهب شی سیم، عقیده شی سیم استن، منی امزو کسته اونا کسته فول از بنیادی چیزا محروم شه، صرف از خاطر ازی که اونا شهریت ایرانی ندره. بیشک اونا دمزو ملک پیدا موشن، بیشک دمزو ملک کسته کټه موشن، اولادای ریزه شی ره ما موگم که دمزو ملک پیدا موشن. مثلا یک اولادی که د یک خانه ایرانی پیدا موشه، او کسته چرکه ایرانی د خانه ایرانی پیدا شده، او کسته حق تعلیم دره، حق روزگار دره، او کسته حق سیاست دره، او حق ازی ره دره که سرکاری ملازمت کنه، او حق تمام حقوق دره. لیکن یک آزره اگر د منی امزو ملک کسته پیدا موشه، چرکه او آزره د منی خانه که آزره پیدا شده، دو دنه هی طفل استه، صرف د دو مختلف خانه کسته پیدا موشه، تو خو دو مختلف حقوق کسته اونا د منی خو دره. بس امزی خاطر کسته ای دفینیشن کسته بسیار مشکلی، صرف نی که مطلب د حد ایران باشه، نه، مثلا د منی مغرب هم کسته بسیار کټه کسته مشکل جور شده. امزو خاطر کسته مو مینگرنی منی پیشنه صدی کسته یک فلاسفری که مطلب بنیادی از جرمنی بودن، اونا کسته خود شی یهودی نسل بودن، د نام ادورنو. بس ازو بعد کسته یک فرانسیسی کسته د نام فوکالت کسته، اگر شمو یا دو نام ره شنیده باشین، اینا کسته ایتر سوچ نه که یار ای نظامی بیوروکراتیک سیستم جدید که مو دره، نظام شی که دره، ای نظام بیشک مثلا کسته پلوتو خو مقصد شی امو بود که یک نظام جور کنه، یک ملک جور کنه، بسیار ارگنایزد باشه، بسیار دسپلین باشه. دیگه آلی جدید معاشره که جور شده خو نظم استه منی شی، بسیار نظم، بسیار دسپلین، مگر او قدر نظم، او قدر منی ازو کسته دسپلین که کسته برای مردما کسته مثل یک کیج وری جور شده، مثل یک پنجره وری جور شده. امی تر که مثلا یک پرنده ره تو میگیری، د منی یک پنجره میگیری، قید نی. دیگه اینا کسته مثال امزو ره میده. بس امزو خاطر موگه دزی دور کسته مو باید از منی ازی معاشره کسته برو بدر شنی. فوکالت نگفته، ای ره ادورنو کسته البته کسته گفته. او خود شی د جرمنی بود، مثلا کسته وقت نازی آمد، ازونجی توتانه د امریکا مایه، اینجی کسته شهریت میگیره. او ره فرانکفورت اسکول هم موگه، اگر دوستای که میخوایه مزید درباره ازی کسته تلاش کنه، درباره ازی کسته. دیگه تو خو مطلب یک گلوک مردما کسته ازو متاثر موشن. دیگه شمو خبر استین یک هیپی، مطلب د منی امریکا که مثلا یک کلچری که مایه، یک سب کلچر که مردما هیپی که مردما کسته نشه موکد و د بیرو فری میوزیک بود و فری دیگه شی نموگم، دیگه جانای خو لوچ موکد، د ملکا، د پوره دنیا کسته ایله گشتی موکد. شمو ستوری شی خبر استین، نیت سرچ میتنین مزید درباره شی کسته. ما زیاد درباره ازی زیاد گپ نمی‌زنم چرا که ویدیو ازمو کسته دور دراز موشه. خو مطلب توخ کو او کسته وجه شی او خو دزو لیول رفت. بس فوکالت کسته مطلب امی ره دمزی لیول موگه یار نظامی که مطلب مو جور منی، او کسته چیکار موشه که یک الوک مردمای دیگر کسته اونا تو اکسکلود منی. اونا کسته چیکار موشه که یک الوک مردما که استه قد ازنا کسته از یک لحاظ بگی ظلم موشه. د عنوان مثال کسته زنا، او کسته مثال شی میده، یا فر مثال مردما ره میده که اونا کسته مثل مردمایی که مطلب مختلف جنسی ترغیبات دره د منی ازو کسته، یا فر مثال کسته یک بلوک، مطلب شمو خبر استین اونایی که د منی اقلیت استه از لحاظ کلچر و از لحاظ چیزا، بس منی ازو کسته فرض مثال کسته موگه اونایی که قانون میدن، اونایی که مجرم استه، اونا را معاشره کسته اکسکلود ندی، اونا را معاشره برو بدر ندی، د منی جیل کسته منی شی میندخته، چرا که اونا اخلاقیات شی کسته از باقی مردما کسته مختلف استه دیگه. صرف د بنیاد ازی که اونا اخلاقیات شی مختلف استه، معاشره کسته اونا را اکسکلود نه. بس امو تر آرتستا کسته شمو خبر استین که آرتستا هم کسته کم کریتیو دیگه، دماغا شی کیل استه، اونا د اتاریتی کسته کم چیزا نمونه دیگه. خود اون شمو خبر استین، گردور خو اگر آرتست بوشنین، شمو فیل مونین که مطلب اونا کسته کم از مروجه یا او چیز که رسم و رواج استه که اخلاق معاشره کسته قبول نزنه کسته، اونا کم مختلف موره دیگه. خو ای تمام ازی مثالا ره دادم، اونا هم گه یار کسته تو باید اینا رم کسته منی ازی کسته بیندختی، اونایی که قانون شکن استه یا مثلا مجرم استه یا زن استن یا مثلا کسته اونا از گروه ها استن که اونا کسته از کلچرای ریزه ریزه استن که اونا کسته قد مین استریم کلچر کسته اونا از اونا کسته مختلف استن. خو دیگه اینالی اینی توخ کو، اینی کسته مشکل یک چیز استه. خو اینال ما دوباره پس طرف قصه از خود کسته مورم دیگه. برای ما کسته مشکل از مو کسته چیز بود، اینال ما کم برای شمو از مشکل فلسفه گفتم، اینال کسته ما از مشکل از خود کسته موگم دیگه. توخ ما د زو لیول که 9، 10، 11م، 12م که بودم، خو رسیدم که گفت یار هر چیز کسته سایکلیکل استه. گفتم خو ای سایکلیکل کسته، ای تر که مطلب پلوتو از خود یک نظریه داشت نه که مثلا گفت یک فزیکل دنیای کسته که تبدیلی موشه یا مثلا یک دنیا استه که مثلا کسته دنیای آیدیل دنیا استه یا مثلا کسته میتافزیکل دنیا استه یا دنیای فارم استه کسته که مطلب د بنیاد میتمیتیکل فارمولا کسته میچله دیگه. د مقابل ازو ما توخ کدم، گفتم یار ای پوره دنیا کسته د بنیاد سایکلیکل سیستم میچله. هر چیزی که تو توخ مونی او کسته یک فزیکل دنیا ره کسته ما توخ مونی د بنیاد امی خود امزی سایکلیسیتی کسته، ای خود ازی کسته یک قانون فطرت استه، یک بنیادی ترین قانون فطرت استه. خو مطلب یک بچه که 9، 10، 11م، 12م دوباره ریپیت نم، دمزی نتیجه هی ما رسیدم، برای از خود که قانون جور کده. خو بس از بعد گفتم خو ای قانون خو تو جور شدی، مثلا تو موگی یعنی قانون فطرت استه، آیا تو د بنیاد ازی نیچر انسان را تو چطور کسته تعریف شی مونی؟ نیچر انسان د بنیاد سایکلیسیتی چیز استه؟ یعنی د دیگه زبان تو نفسیات انسان، آیا تو د بنیاد ازی تو میتنی یک نفسیاتی نظام دیولپ کنی؟ یا فرض مثال د دیگه زبان کسته آیا تو میتنی د بنیاد امزی کسته ذهن انسان را کسته تعریف شی کنی، یعنی مایند را، همونطور که مثلا چیزا کسته تقسیم بندی کده نه، همونطور که فرض مثال کسته شمو چیزا ره کسته موگن، نام ازی کسته درو از یاد موره، فروید کسته مثلا او کسته گو ذهن انسان کسته شعور لاشعور استه د عنوان بنیاد. بس آیا تو د بنیاد سایکلیسیتی میتنی مایند انسان را کسته جور کنی، یک استرکچر شی ره که تو د بنیاد ازو کسته بیتنی پیشنگویی کنی رفتار انسان را، بیهیویر انسان را کسته؟ و آیا تو د بنیاد امزی میتنی یک اخلاقی نظام کسته تو جور کنی و د بنیاد ازو اخلاقی نظام تو میتنی مدینه فاضله از خود خو ره، آیدیل استیت از خود خو ره تو جور کنی؟ آیا تو د بنیاد ازو تو میتنی عدل تعریف کنی؟ آیا تو د بنیاد ازو میتنی یک معاشره که بنیاد شی بلی انصاف استه او ره میتنی؟ آیا تو د بنیاد ازو میتنی علم را تعریف کنی و د بنیاد ازو کسته یک علمی نظام کسته بیلی؟ آیا تو د بنیاد ازو کسته میتنی کسته تو چیزا ره کسته، مثلا کسته یک بیوٹی ره کسته یا مثلا خوبصورتی ره تعریف کنی؟ خو دوستا، دیگه دمزی دورم کسته شمو هستین، اینچ کسته فلسفه کسته بسیار از یک مشکل دور کسته تیر موشه، بسیار از بنی یک کلان کرایسس تیر موشه. انسان دوباره امو انسان استه، د اخلاقی کرایسس بلی انسان استه، بلی خودی تعریف، باز تعریف انسان کسته، ذهن انسان کسته باز تعریف شی، خاص طور پر د دور آرتیفیشل انټیلیجنس کسته و معاشره انسانی که چی رنگ معاشره کسته بنیاد شی د بلی انصاف استه. اینا کسته تمام شی امی موجوده مسائلی که مطلب افلاطون داشت، تا هنوز ره کسته اونمو مسائل کسته موجود استه. شمو میتنین د باره ازی کسته غور کن، فکر کن و از خود خو کسته بنیاد شی کسته جور کن. و امو تر دوباره موگم، شمو لازمی نیسته که کمبریج بورین، آکسفورد بورین یا یگو کټه یونیورسیتی بورین، یگو کټه دیگری داشته باشین. گپ سر ازی که شمو سیریس سوچ کن، سیریس د باره ازی کسته و از خود کسته یک نظام، یک بنیادی که تو د باره ازو جور کنی، تو کسته میتنی از خود کسته یک فلاسفر کسته جور کنی. خب، توخ کنم که ای ویدیو از ما کسته چقدر دوستا ره انسپایر نه، یک کدام ازنا کسته، یگو نه یگو دنه ازنا کسته می‌تنه ای سیریس سوالا ره کسته تیکل کنه. درباره ازنا کسته تو می‌تنی، ما خو یک چند ره اشاره کدم، مثل ازی یک بلوک سوالای دیگه استه که شمو می‌تنین صرف کامن سنس خو ره استعمال کده، شمو کسته از خود یک سوچ، یک فکر سیریس کسته از قول ازی کسته برو بدر کنین. امید نم که ویدیو هم کسته برای شما مفید باشه. تشکر دوستا.